وش اتکے منی چاروک و گوشداروکان، منن ہدا بخش بلوچ و مرچی من شمارا یک انچیں آرٹسٹے و جہدکارے ءِ دست ءِ شاہکارانی پجارا کناں کہ آئی ءِ اڈ کتگیں عکس وت ہبر کننت۔ اے آرٹسٹ واجہ علی جمعہ زامرانی ءِ گوہارزتک بانک شمیمہ میر عمر آسکانی انت کہ آئی ءِ دست ءِ شاہکار واجہ علی جمعہ زامرانی ءِ گیدی کسہانی کتاب سوداگر سئے سرتاکا شنگ بوتگ کہ اے کتاب ءِ کسہانی شوہازکار واجہ علی جمعہ زامرانی ءِ ہاتون و مکہیں گہار بانک گل نساء جمعہ زامرانی انت کہ اے گیدی کسہ مردماں سک دوست بوتگ انت و کتاب ءِ سرتاک ءِ عکس کہ بانک شمیمہ میر عمر آسکانی ءِ دست ءِ شاہکار انت و کتاب ءِ ہمے سرتاک ءِ عکس ءَ سک کتاب براہدار کتگ و مردمان ءَ سک باز دوست بوتگ۔ واجہ علی جمعہ زامرانی ءِ گیدی کسہانی آؤکیں کتاب بزاں سوداگر چار ءِ سرتاک ءِ عکس ہم بانک شمیمہ میر عمر آسکانی ءِ دست ءِ شاہکار انت کہ آئی ءَ پہ وتی ناکو علی جمعہ زامرانی ءِ کتاب ءِ سوداگر چار ءِ واستا پہ واہگے اڈ کتگ۔ و گیدی کسہانی کتاب سوداگر چار ہمے زوتاں چہ بہارگاہ چاپ و شنگ ءِ نیمگا شنگ بیت و شمئے وانوکانی دیما کئیت۔ و بانک شمیمہ میر عمر آسکانی یک جوانیں آرٹسٹے کہ آئی ءِ اڈ کتگیں دست ءِ شاہکارانی عکس لہتیں اش انت کہ آ وتی پجارا وت کننت۔ و آئی ءِ سیلف ٹاچ آرٹ بزاں چہ وتی کمالا اے عکسکاری و دست ءِ شاہکاری در برتگ۔ و آئی ءَ وتی کلینک سائیکالوجی چہ کراچی یونیورسٹی ءَ سن 2020 ءَ در برتگ۔ و بانک شمیمہ میر عمر آسکانی دلمانگ انت کہ وتی وانگ ءَ سرجم بکنت۔ ایم فل ان کلینک سائیکالوجی بکنت۔ مئے دعا انت کہ آ ہرچ پڑا سوبمند بات و شالا ہنچش بات۔ ایش ات مرچی ءِ نبشتانک و پہ آؤکیں نبشتانک و جوانیں معلومداری ءِ واستا واجہ علی جمعہ زامرانی ءِ چینل ءَ الما سبسکرائب بکنے۔ پہ سبسکرائب کنگ ءِ واستا ہمے داتگیں سہریں بٹن ءَ وتی دستا بجنت و وتی مہرانی درشانا بکنت۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ات۔